بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، من شمئے مہماندار ایڈوکیٹ عمران بلوچ، شما چارگا ئے پی ٹی وی بولان۔ وہد و پاس بوتا بلوچی پروگرامے۔ گلیں چاروکاں، انسان ءِ زند ءِ توکا، انسان کہ لرننگ ءِ پروسیس ءِ توکا بی، سکگ ءِ پروسیس ءِ توکا بی، تو آئی ہر قدم ءَ سوال پیدا بی۔ سوال کون بوت کت کن، بلے ہر کونے سوال کہ آ چکر رندا ریپیٹ بی، چکر رندا دہرائینگ بی، گوشگ بی، جست کنگ بی، بلے ہر جست کنگ ءِ رند آئی کہ جواب یا نوک بی۔ اور ہمے سوال و جواب، ہمے سکگ ءِ نام، ہمے ریپیٹیشن ءِ نام، ہمے دہرائینگ ءِ نام ہی سکگ ءِ، زانت ءِ، پوہی ءِ، سمجھگ ءِ، زانگ ءِ، تخلیق ءِ، تحقیق ءِ۔ سوال بی تو جواب کئے، سوال و جواب ءِ ہما کہ نتیجہ ءِ آئی در کنگ ءِ خاطرا ہی تحقیق کنگ لوٹی، جستجو کنگ لوٹی، ریسرچ کنگ لوٹی، پٹ و پول کنگ لوٹی۔ تو مرچی ہمے سرحال بھی ہمیش ءِ، زانگ، سوال، سوال پرچا ضروری ہے، سوال چے ہے، جواب چون بی۔ ما انچو کہ عرض کو شروع ہوا کہ سوال یک بوت کت کن، سوال ریپیٹ بوت کت کن، بلے امید ہمیش کہ جواب نوک بی، آئی توکا زانگ بی، پہمگ بی، سمجھگ بی۔ تو اے درگتا مرچی مئے سرحالا گپ کنگ ءِ خاطرا مئے کرا موجود ہے، ساڑی ہے پروفیسر ڈاکٹر منظور بلوچ صاحب۔ ڈاکٹر منظور بلوچ صاحب براہوئی ڈپارٹمنٹ ءِ بلوچستان یونیورسٹی ءِ ساری ءِ چیئرپرسن ہم بوتا اور مرچی ہم اودا وانینگ ءَ، ریسرچ ءِ حوالے ءَ چہ، تحقیق ءِ حوالے ءَ چہ وتی اسٹوڈنٹانی گوں ہمگرنچی کنگ ءَ۔ منظور صاحب، ما شمارا وتی پروگرام ءَ وش آتک کناں۔ مہربانی، منتوار۔ شمئے باز منت حضور کہ شما اتکے، مارا شرف بخشت ہے۔ جی، جی۔ انچو کہ ما گوشت کہ گپ کون بوت کت کناں، سوال کون بی، سکگ ءِ خاطرا، بلے امید ہمیش کہ جواب نوک بہ بی۔ تو درگیجگ ءِ خاطرا، زانگ ءِ خاطرا، سمجھگ ءِ خاطرا، سمجھانگ ءِ خاطرا۔ جی ہو۔ تو شمارا چہ سوال منی نزدیک ءَ ایش ہے یا منی وتی جند ءِ سمجھگ ءِ، جی، جی، خاطرا، جی، کہ لٹریچر چے ہے؟ بچار، اولی تو من اے گپ تئی اولی کہ کناں نا، سوال یا جواب۔ جی۔ ظاہر ہے، ہمے سوسائٹی ءَ اے رواج تننگی ایشی آغاز نہ بوتا، پرچے کہ سوال کنگ ادا وت یک جرم ہے۔ اور دومی اصل گپ جواب نہیں، اصل گپ سوال ہے۔ صحیح۔ سوال زیادہ امپورٹنٹ ہے، جواب غلط بھی فرق نہیں، لیکن سوال تئی شر بھی گڑا تو دیما روئے۔ باقی لٹریچر ءِ حوالہ تو انچو کہ تو کلچر بھی، سیولائزیشن بھی، دگہ فلسفہ بھی، انچو لٹریچر ءِ یک جملہ توکا تعریف کنگ باز گران ہے۔ پرچے کہ یہ ہمیں مڈی ہے کہ ہزارہ سال تہذیب ءَ گوں ہما ہمراہداری کنگا ہے۔ فوکلور ءِ صورت ءَ، قصانی صورت ءَ، داستانانی صورت ءَ، فوک شاعری ءِ حوالہ۔ لیکن انچو اگر ہما آسانی ءَ گوشاں، زیادہ ڈیٹیل ڈیپتھ ءَ نہ رواں، تو لٹریچر نہ تبلیغ ایں، نہ ترتیب ایں، نہ ڈکٹیشن ایں، نہ کسے فرمائش ایں، نہ پارٹی لائن ایں۔ آئی اولی ایش ایں کہ آ وت وتی متن ءِ توکا، وتی خیال ءِ توکا آجو بی۔ دومی ایش ایں کہ ہما کہ لٹریچر یا ادب کہ گوشاں، لٹریچر ظاہر انگلش آئی دگہ میننگ ہم باز بی، جی۔ تاریخ وغیرہ ہم کہتے، لیکن پیور ادب ءِ من گپ کناں، پیور خالص ادب ءِ۔ تو ادب ءِ ضروری ہے کہ آئی توکا بصیرت ہم بی، جمالیات ہم بی، کہ باز کم آسان کہ تعریف ءَ کناں۔ صحیح۔ تو لازمی ہے کہ آ ترا ایک انٹرٹینمنٹ ہم دنتے، یک، تو انٹرٹین بئے، دومی بصیرت دنتے۔ تو اے دو لازم چیزاں، اور آئی فارمیٹ چینج بوت کاں، آئی سرا تجربہ بوت کاں، سرحال چینج بوت کاں، اور مختلف دوران توکا مختلف کہ استے تھیوریز، نظریات کا، کلاسیکیت، کلاسیکیت رومانویت، رومانویت رندا کہ استے گجان ٹائم انڈسٹریل ریولوشن اتکا تو افسانہ، ناول ضرورت بوتا، زیادہ سوسائٹی کمپلیکیٹڈ بوتا، نو داستان آ بارے ما زرت کرت نہ کو۔ تو ناول اتکا، ناول رندا افسانہ اتکا، اور آئی رندا یک کمیونزم اور یہ کہ ما گوشاں اشتراکی ادب، اشتراکی تنقید اتکا، ترقی پسندی زمانہ رند جدیدیت اتکا، ساتر صورتا۔ نوں کہ استے ہما ما بعد جدیدیت ءِ گپ کنگا ایں، لیکن المیہ ایش ہے کہ ہما تننگی یونیورسٹیانی توکا ہم اے ڈسکشن نے کہ ما بعد جدیدیت چے، ما بعد جدیدیت ءِ عہد ءِ ضرورت چے آں۔ ظاہر ہے ترقی پسندی وتی دور ءَ ہلاس کو۔ مطلب ادا ما کہ مطلب ہندوستان ءِ حوالہ گپ کناں کہ ادا 1936 ءَ باقاعدہ منشور بوتا و یک تحریک صورت ءَ اتکا۔ اور حقیقت نگاری اور ایک ہستے یک رخ ہیں۔ لیکن رندا جدیدیت احساس بوتا، حلقہ ارباب ذوق لاہور کہ استیں، آ انسان مطلب اندرون یا موضوع گپے آ شروع کرتا۔ تو رندا جدیدیت اتکا کہ آ سارتر فلسفہ کہ است متاثر بوتا، یا فرائیڈ کہ است کہ آئی نفسیاتی ہرچی کہ بوتا آ اتکا۔ نوں زمانہ محسوس کنگا ایں کہ اے درا کون بوتا، نوں اظہار واسطہ، نوں فوکلور نیمگا کہ استیں مخلوق روگا ایں۔ انچو انتظار حسین مثال ما دیاں، پاکستان توکا باز مزن رائٹر ایں۔ ء بوت کائیں بوت بستی ناولا کہ استیں نوبل انعام ہم رسی۔ تو دگہ جاگہ اگاں من مارکیز ء گپ کناں یا پاولو کوئلو ء گپ کناں، اوران پاموک، اوزے سارامیگو کہ انٹرنیشنل بلائیں ادیباں، اے ہم دوارہ فوکلور ء نیمگا روگا ایں۔ نوں کہ استے شکل کہ استے اے وڑ بوتا کہ تئی نوکیں آئیڈیاز، تئی نوکیں فارم، تئی اسٹرکچر، لیکن آئی توکا فوکلور ء وتی جڑانی تلاش کہ اساس ناول روٹس نوشتہ بوتا، آ یک پوسٹ ماڈرنزم۔ اور ادا کہ استے اردو ء من کہ وانتگ اوں اے ٹائم ء پاکستان ء یک مردم مرزا اطہر بیگ، آئی سئے ناول چاپ بوتا، غلام باغ کمال ء ماسٹر پیس ء۔ تو آئی روان تر تئی سمجھ ء کئیت کہ اے پوسٹ ماڈرنزم ء ناول ء۔ لیکن آئی رندا دگہ مردم وانی۔ تو ادا تخلیقی او ادب ء حوالہ گپ باز کم بی۔ اے ڈسکشن ء توکا نہ۔ مخلوق شاعری ء پسند نہ کن۔ مخلوق گوشی نہ بھائی شاعری مکن، شما پولیٹیکل ہبر کنا۔ لیکن شاعری تو نہ سمجھے تو منی خیال بعضی چیزاں کہ استے بوت نہ کن۔ تو لٹریچر ء باز ضرورت ہے ایک سوسائٹی ء۔ لٹریچر ء ضرورت است، اے ضرورت ء ما بھی محسوس کنگا ہاں۔ دیمروی ء خاطرہ، ترقی ء خاطرہ، شعور ء خاطرہ یا ماڈرنزم ء کہ انچو شما گپا ہے، اے خاطرہ تخلیق ضروری ہے، نوکیں ایک دیمروی ء خاطرہ۔ تو تخلیق خداداد صلاحیت ہے، ریاضت ء چہ کئیت ہے، جندے محنت ء چہ کئیت ہے، چون تخلیق پیدا بی؟ بنیادی طور ء تخلیق تو ظاہر ہے ایک قدرتی گفٹ ہے کہ گاڈ گفٹڈ گوشگ بی، ایشا انکار نہ ہے۔ اور تو اگر تئی کرا اگر فرض کا فٹبال تو کنے، تو فٹبال صلاحیت استے، تو ظاہر ہے تو ریاضت کنے، پریکٹس کنے آئی واسطہ۔ پورا زندگی بغیر ریاضت نہ بی۔ انچو تخلیق کہ تئی صلاحیت ہے، فرض کا من شاعری کرت کنا، من شاید فکشن نوشت کرت نہ کنا، من صلاحیت نہیں، یا من میوزک منی صلاحیت نہیں، منی آواز سر و لئے توکا نہیں۔ تو اگر من سمجھی منی صلاحیت شاعری ہے، تو منا شاعری ء کہ استے کار کنگ ء ضرورت ہے، آئرا دیما برگ ء ضرورت ہے۔ اور اے نہیں کہ، لیکن نوکے کہ گپے کہ من اشکتا نوں یک پروفیسر کہ استے، امریکن یک پروفیسر ہے ایجوکیشنسٹ، نام من بیال کنگا ہوں۔ جی، جی۔ نوکے آئی یک ویڈیو اتکا۔ تو آ کریٹیوٹی حوالہ ء گوشت کہ ہر چک ء تو کریٹیوٹی بی، او پکاسو ء مثال دات کہ پکاسو گوشی کہ ہر چک ودی بی آ قدرت نیمگا آرٹسٹ بو۔ صحیح۔ لیکن بدقسمتی ہمے لوگ، ہمے فیملی ممبرز، ہمے اسکولنگ سسٹم، ہمے ٹیچر ہا کریٹیوٹی ء کل کن۔ اے نہیں کہ ہما گوشاں کہ بھائی اے خاص مردم اش صلاحیت، ہر انسان توکا صلاحیت، کریٹیوٹی، قدرت ایکولی تاں۔ لیکن ماحول ء باری۔ صحیح۔ اودا سارتر پیدا بی، آئنسٹائن پیدا بی، ادا بوت کاں کہ استے کہ آ مردم 10 یا سر بی، ڈراپ آؤٹ بی، یا بے روزگاری وجہ کلرکی ء روت دگہ نیمگا، تو اے نہیں کہ دا مردم نے، لیکن کریٹیوٹی کل بی۔ اگر تو چکا کریٹیوٹی یلہ دے، اور آ کہ کجام آئی کریٹیوٹی، آئی شوق ہے، تو آ وتی جاگہ آرٹسٹ ہے۔ لیکن بدقسمتی سوسائٹی نہ سمجھگا ہے۔ اور میں کہ پس مات عام ہمیں چاہنا کہ بس جی ڈاکٹر بی، انجینئر بی، یا سول سروس افسر بی، پرچے کہ آئی پنچ بنگلہ ہاں، یہ حالانکہ آ معلوم نہیں کہ کرپشن نظام ہے، سیلری ہے تو گزارا کرت نہ کنے۔ نو تئی سوسائٹی آ، تئی اولی لوگ آ، تئی واسطہ چکے واسطہ پرابلم پیدا بی۔ اور پس بی، مات بی، فیملی ممبر آ وتی خیالاں، بائسنیساں، درا چیزاں کہ استے آ چکے حافظہ، آئی لاشعور آ پر کنت۔ تو آ چک کہ استے بنیادی طور آ تئی فیملی، تئی اسکولنگ ایک کاپی ہے کہ خیر ہما کریٹیوٹی ایک کل کنا۔ اچھا، عرض ایش سر، شمئے گپاں چہ بھی من سرپد بوگا ہوں یا معاشرہ اگہ کمو باز من گندگا ہوں۔ فرد کہ استے آ سوسائٹی شکلے اور سوسائٹی بنانوکو فرد مردم ہما کہ آئی توکا نشتگا۔ جی ہاں۔ اچھا، تخلیق تو بوگا ہے کہ انچو یا وانگ بھی بوگا ہے، انچو تو ناما گرگا یورپ رائٹرانی دے۔ ہما تخلیق کہ ہستے، آئی بارے ءَ مردم سرپدی نہ دارگا ہاں یا دوست نہ دارگا ہاں، بوت کت کہ آئی وجہ ایشے کہ آ لس مخلوق ءِ یا چاگرد ءِ مسئلہ ہاں آئی بارے ءَ لکھگ بوگا نہ۔ رائٹر، تخلیق کار دگہ چیزے لکھگا ایں، سماج ءِ جیڑہ دگر آں۔ اور اے وجہ چہ ہما تخلیق لٹریچر ءَ متاثر کنگا نہ کسے ءَ۔ تو آئرا مارا چارگ بی کہ تو کجام سوسائٹی مردم ئے، تئی ذرائع پیداوار چے ایں، تئی ارتقائی کہ ارتقا بوتا، آ چون بوتا۔ دنیا ءِ ظاہر ہر علاقہ سوسائٹی ارتقا مختلف شکل ءَ بی۔ تو ہمے کرا ہم کستے کہ ارتقا کستے دگہ شکل ءَ بوتا۔ ہمے کہ نوں سئے چار نسل کہ وانگ زانگ ءَ واقف بوتا، کالج، یونیورسٹی ءَ پیشا، ظاہر بلوچ نومیڈک لائف نوں ہم کستے، مطلب 60% لائیو اسٹاک ءَ چہ کئیت۔ تو اے کہ شہر ءَ اتکا یا ٹاؤن گوشئے، ہرچی کہ گوشئے، ادا اتکا، تو اے ریڈیو ہمے اولی میڈیم بوتا، پرچے the medium ظاہر ہے اظہار واسطہ و ذریعہ ترا درکار ایں۔ تو 50s، early 50s ءَ ریڈیو اتکا، ریڈیو ءَ رند 74 ءَ، 76 ءَ ٹیلی ویژن اتکا و بارڈر پبلسٹی آرگنائزیشن ءِ کمیں میگزین چاپ بوتا۔ تو ظاہر ہے آ یک سرکاری مزاج یا سرکاری ادارہانی بوتا۔ تو اے وجہ ادا کہ ہمے نوشتوک اتکا تو آ کوشش کو کہ ہمے ہندوستانی لٹریچر کہ ہستیں ایشارا زیادہ آ متاثر بوتا، پرچے کہ اردو میڈیم بوتا، چاہے غالب بی، فیض بی، اقبال بی، منٹو بی، راجندر سنگھ بیدی بی یا عصمت چغتائی، اے ہمے کہ ہستیں مردماں یا قدرت اللہ شہاب، ممتاز مفتی، اشفاق احمد، بانو قدسیہ، اے ایشاں گوں متاثر بوتا۔ اور اے وتی سوسائٹی ءَ نہ زبان ءَ اہمیت داتا، نہ ای کلچر ءَ۔ اور نہ کدی اے تکلیف کو کہ من وتی مردم ءَ گوں ننداں۔ پرچے کہ تئی لٹریچر پیدا کہ بی، تئی زمین ءَ چہ بی۔ کجام تئی کہ علاقہ ءَ تو ودی بئے، آ نیچرلی ترا دوست بی، تو آئرا بے حال کرت نہ کنے۔ تو آ جاگہ اگر فرض کن مخلوق ءَ تو سمجھے یا اے پڑھا لکھا نے یا اے جاہلاں، اے گپ نہ زان، من نوں چون یک شوان ءَ گوں ننداں، اصلی ہمے تخلیقی منبع ہمے مردم آں۔ لیکن بدقسمتی ہما ٹیبل ءَ ننداں، ہما یک دگہ زبانے چیز ءَ واناں اور آ صورت ءَ کہ استے نوشتہ کناں۔ ادا کہ استے کہانی یا فکشن، شاعری بے حساب اسٹوریزانی، مطلب من گو بلوچستان بس زرخیز جاگہ ایں۔ صحیح۔ لیکن اچھا، اے فرض کن ما کلاسک ءِ گبر کناں، منا باز دوست بوتا ٹی ایس ایلیٹ ءِ گپ کہ ورجل ءَ من اے وجہ کلاسک شاعر گوشاں کہ ورجل درا رومن تہذیب ءَ وتی اندر ءَ جذب کو اور وتی حساب ءَ نوشتہ کو۔ صحیح۔ اصل نوشتوک اے کہ تو وتی تہذیب ءَ سرپند بئے چینکہ، چینکہ تو آئرا آبزرو کنے، جذب کنے اور تو آئی اظہار نمائندہ چون بئے۔ صحیح۔ تو اے درا چیز مسنگ آں۔ جست ادا اے پیدا بی کہ یک قومے، یک راجے، بلوچ گپا ہاں۔ عام دیوانانی توکا قصہ ہستے، کہانی ہستے، آئی ہر گپ قصہ چہ شروع بی، قصہ چہ ختم بی۔ اچھا، لٹریچر نیستے۔ آئی کرا عشقیہ کہانی سک باز ءَ، شاعری ءَ دوست نداری۔ انچو شما وت وتی گپانی توکا گوشتے کہ شاعری ءَ پسندی نہ کا، گوش نداری، مارکیٹ نیستے۔ تو ایشی وجوہات گڑا چے آں؟ ایشی بنیادی وجہ ایش کہ تو مطلب کجام تہذیب ءَ چارے یا بادشاہت بوتا یا جاگیرداری نظام بوتا یا ایون انڈسٹریل نظام، محنت کش طبقہ کہ استے ہمیشہ، مطلب آئرا کوشش کنگ بوتا کہ اکیر بی، کم بی، اور آئرا ما مختلف شودر ءِ نام داتا، دلت ءِ نام داتا، لوڑی ءِ نام داتا، ڈوم ءِ نام داتا، پرچے کہ اے ہمے مردماں کہ تئی واسطہ انجینئرنگ کا، تئی واسطہ تخلیقی ہر چی کہ کار کا ہمے کا۔ صحیح۔ اور اما تخلیق کار اہمیت نہ منگے وجہ یا آ مردم کہ آئی بوتارے، آئی میرے، معتبریں، لیڈریں، آ تو پیداواری معاشی پروسیس ءَ گون نی، آ تیار رسگ ءَ۔ صحیح۔ تو اگر فرض کا کہ آ مردم کہ آئی واسطہ درا چیز ودی کنگ ءَ، پیداوار شکلا، محنت شکلا، تاج محل جوڑ کنگ ءَ، اگر آئرا اہمیت داں، تو آئی وتی واسطہ نقصان بی، آئی وتی ایکسپلائٹیشن ختم بی۔ تو اے وجہ اے مردمانا کہ ہستیں، سورا لوٹائنا، ایشی بغیر سور نہ بی، ایشی بغیر مرک نہ بی۔ لیکن اما فنکارا ضرور گوشاں کہ لوڑی اے، ڈومے اے دا نے۔ من طفیل نیازی اے مثال داں۔ آ وتی یک انٹرویو ءَ گو کہ ہما جب سرحد کے اس پار جاتے ہیں تو وہاں ہم کو بھگوان کہا جاتا ہے، جب ہم سرحد کے اس پار آتے ہیں تو ہمیں کہا جاتا ہے کہ یہ جو ہے کمی کمی لوگ ہیں، ہمیں نام کم ادا دیاں، لوڑی، ڈوم، ان کا کام ہے ڈوم لوڑیوں کا۔ تو اے وجہ ہے کہ اے ہما تخلیق کار ءِ اہمیت ءَ نہ سرپند اوں، نہ دیگ ءِ واسطہ تیار اوں۔ من سمجھی لوڑی is equal to تخلیق کار۔ ہر تخلیق کار ہمے وجہ کستے تخلیق تئی سوسائٹی ءَ را عزت نہیں۔ یا فرض کن ما ایجوکیشن ءِ مثال دیاں، ہمے پروفیسر ءِ مثال دیاں۔ آ گوشی چونکہ ایجوکیشن منی فیلڈ ہے، منی دلچسپی ہے، اما یک دیوانہ کہ نندا، یہ من فرسٹ ورلڈ ءِ گپ کنگا ہوں، جی، جی۔ بلوچستان یا تھرڈ ورلڈ نا۔ تو آ گوشی کہ مارا جست کنگ بی شما چے کنے؟ تو ما گوشی بھائی ہما ٹیچنگ ءَ گو، ہما تعلق داری، ہما ٹیچر آں۔ تو ہمارا انچو چارگ بی کہ دنیا ءِ ناکام ترین مردم آں۔ اور وہدے کہ ہما جست کنگ بھائی شما کہ کامیاب زندگی یا شما بلینئر ہے یا مزن ہے، تو شما ہم تو ایجوکیشن ءِ وجہ اتکا۔ تو ایجوکیشن کہ تو شمارا کامیاب کنگ آ شر ہے، آ کہ تو شمارا دیگ ہے، آ کستی شر نہیں۔ صحیح۔ تو ادا ہم تخلیق ءَ گو ہمے بوتا۔ تو ادا اے جست پیدا بوت کہ آ کہ تخلیق کار ہے، آ ظاہری تخلیق کنگ ءَ لوڑی ہے، گلوکاری کا، شاعری کنگ ءَ، چیز بنائینگ ءَ، قسمیں انجینئر ہے۔ آ اے خاطرا اے نسل پرستی ءِ شکار ءِ دیما نیایگ ءَ کہ آئی ءَ قلمکار رسگ ءَ نہ، رائٹر رسگ ءَ نہ، اگر آ برسی، آ دیما اتک کت کن، آئی کہانی دیما اتک کت کن، آ نسل پرستی ءَ چہ در اتک کت کن۔ لیکن مسئلہ ایش کہ تئی کرا قلمکار کئے؟ من اول گو کہ تئی کہ راج ءِ پیداوار، کہ تئی راج ءِ سمجھگ، آ مردم تو مئے کرا نہ۔ تو من اے گوشت کناں کہ بلوچ سماج ءِ چاگرد ءِ من حیث القوم طبقاتی نظام ءِ شکارے، بالکل۔ نسل پرستی ءِ شکارے، نسل ٹیلنٹ کشی ءِ شکارے۔ تو کچھ نہ کنے، ذات پات ءِ۔ مطلب لوڑی، ذات نسل پات، حساب ہم، ذات پات۔ پات، جی ہاں۔ آئی شکار ہستیں، لیکن بدقسمتی ءَ بلوچ ءَ را تننگی بلاہیں رائٹر نہ رستاں۔ منی حساب ءَ یک شاعرے رستا عطا شاد۔ صحیح۔ لیکن آئی گو اما چے کرتا؟ چون آئی تخلیق آئی واسطہ یک عذاب، اذیت جوڑ بوتا۔ دگہ منی ذاتی رائے، مخلوق اختلاف کرت کاں یکے، لیکن من سمجھی نثر ءَ اے قد ءِ کیلیبر ءِ مردم ودی نہ بوتا کہ بلوچستان ءَ کسے ڈسکور کرت کاں۔ آ قلم تننگی ما دستا نہیں۔ بلے سر، انچو شما وتی گپانی توکا یورپ ءِ گپا جنگ ءَ، روم ءِ گپا جنگ ءَ، یونان ءِ اوورآل گپا جنگ ءَ، سقراط ءَ ہچ رائٹنگ نہ کتا۔ اے سجی چیزاں صحیح۔ ارسطو ءَ دیما آرتا۔ صحیح۔ عطا شاد ءِ گوما راج ءَ ہرچی کہ کتا، نوں رندے کہ آؤکیں نسل ءَ آئی ءَ محسوس کو، زانت، سمجھت کہ آئی گوما کجام رویے گوما گپ جنگ بوتا، ٹریٹ کنگ بوتا، تو آ کہانی ہم پرچا دیما نیاری؟ مسئلہ ایش ہے، امے کرا مزنیں مردمانی کمی نہ بوتا۔ صحیح۔ عالمانی کمی نہ بوتا۔ انچو کہ تو گو اوشو ہم کہ لیکچر داتا۔ صحیح۔ ایون کہ ساسیرے کہ اما کہ گوشیں ساختیات، اسٹرکچرلزم اے اتکا، آئی لیکچرانی وجہ اتکا اور آئی لیکچر آئی مرگ رندا صحیح۔ کمپائل بوتا اور نظریہ یک جوڑ بو۔ صحیح۔ بلائیں چیزے۔ ادا تئی کرا عالمانی کمی نہ بوتا۔ مزنیں مزنیں مردم شتا لیڈر۔ لیکن یک مردم آئی شاگردانی توکا نہ بوتا کہ آئی لٹریچر، آئی فکر باروا دو ڈین لکھی۔ بلائیں نزوری ادا کئیت کہ تئی کہ گرو ءِ، تئی کہ استاد ءِ، تو کہ سکگ ءِ، آئی باروا تننگی کس خاکہ نوشتہ نہ کرتا، اسکیچ نوشتہ نہ کرتا، تو آئی درا علم تو شو نا۔ ادا کستے اسٹوڈنٹ تو نہیں کہ تو صرف بس آئی کو گون اوارے اور گپ کنے، اے کنے۔ بھائی، آ تو آئی رائٹنگز آ تم آئے گی ضرورت ہے۔ یک ٹیچر کہ لیکچر دے گا ہے، نو تو آسان ہم بوتا، تو ریکارڈ کرت کنے۔ تو آئرا کستے، لیکن تو منا بگو، چین کے لیکچرز کستے اما دیاں، چین کا میں کستے یوٹیوب پر لیکچرز ایراں۔ صحیح۔ دنیا تو ظاہر ہے نو اتکا لیکچر دنتے یوٹیوب آ، آ بھی دنیا چاری۔ لیکن تو منا بگو کہ امے کجام مردمے کستے۔ چلو آ زمانہ کا من گوشی کہ اما کہ مزن مزن مردم ودی کتو، باز من گوشی من ثابت ہم کرت کن کہ مزن عالم مردم۔ لیکن چونکہ آ لکھاری نہ بوتا، تو آئی درا فکر، آئی درا لیکچرز سمجھگ، اے وجہ ضائع بوتا کہ آئی ہرچی کہ شاگرد بوتا، یا تو نالائق بوتا، یا آ لکھگے، یا ایشان پریزرو کنگا اہمیتا سینسیٹیو محسوس نہ کرتا، احساس نہ بوتا۔ اے وجہ ہمیں بلائیں چیز، اے شرح بلے، ہمیں کہ فوک لورے، تقریباً نو من سمجھی 90 ٹو 95 ڈسٹرائے بوتا زمانہ گوں۔ ہمیں آخری نسل بچتا۔ اگہ ہمیں اے ہم پریزرو نہ کنا تو تئی روایت، تئی بلوچ کوڈ آف کنڈکٹ، تئی قصہ، تئی شاعری، تئی فوک لور درا حل چے ایشی؟ حل تو ظاہر ہے، ایک ما اے ڈسکشن کنگا ہوں، اے باید 100 سال پیش بوتگے یا 50 سال کہ آ زمانہ گا تئی مردم بوتا، روایت تا گو زانتا، قصہ انچو داستان بوتا کہ ہفتہ ہفتہ 10 10 روچ یک قصہ کہ است کشتا۔ اے بڑے کمال ذہین مردم بوتا، لیکن ریکارڈ کس نہ کرتا، پریزرو نہ کرتا، نہ کس توفیق کو کہ ہما رواں ایشانا کناں۔ و آ ٹائم اگر نو کیمرہ نہ بوتا موبائل، لیکن ٹیپ ریکارڈر تو بوتا۔ اور منا یاد ہے کہ یک زمانگا آ ٹائم ما ریڈیو کار کنگا اتوں تو یک شر اسٹیشن ڈائریکٹر آتکا، یک سندھی انٹلیکچوئل، من نام بیال کناں، رندا یک اخبار کشتا۔ او دا آفر کو کہ براہوئی زبان گوں اگر شما روے ای چیزاں پریزرو کنے۔ من آ زمانگا ایف ایس سی شاید اسٹوڈنٹ بوتا، 89، 90 گپے۔ تو من شمارا کستے درا سامان ہم دیا اور شمارا ٹی اے ڈی اے دیا، لیکن یک مردم نہ رو۔ ایون کہ سریاب ہم اے توفیق نہ کرتا کہ سریاب مستونگا رواں، چیز ریکارڈ کراں، زر دیگے واسطہ تیار ات۔ احساس ہی نہ ات۔ ہما سمجھتا اے جاہلانی کارا، اے قصہ چی، ایشی و چی اہمیت ہے، اے خلقی شاعری ہما چے کنا۔ اے تو ہمیں مہربانی بوتا کہ دا میوزک چینل پچ بوتا ریڈیو آ، تو اے کمے کہ اتکا مردم کہ فوک گلوکار بوتگاں، اے وجہ ترا باز چیز نو رسگا ہے کہ ہما کمپائل کنگا فخریہ یا اے ادا اتکگاں۔ اے ہرچی کہ کمپائل بوتا، اے ٹی وی آ بوتا، ریڈیو آ، ٹیبل آ، اے کس نہ شتا ادا۔ اے داستان گوئے، ایشی من فائدہ زوراں، بلائیں چیز ایشی کہ راستے، اے تننگی احساس نہیں۔ بدقسمتی، الارمنگ سچویشن ہے کہ آخری نسل پش کپت۔ دیوان برجاہ ہے، منی خیال یک کالر لائن سرا ہے، گوشدار نہیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ جوڑ وش، طبیعت وش واجہ؟ شکر اللہ کرم واجہ، کئے گپا چہ کجا چہ گپا ہے؟ جی واجہ، کریم شاہوانی چہ پنجگور ءَ گپ رہا۔ جی واجہ، شما جوڑ بوتے، خیر وشے؟ شکر وش واجہ، شما سرحال چے؟ ما مزن واجہ انتظار کرتا، شما ٹیلیفون گرگا نہ۔ ما اصلا لگتگ ہمیں شمے کہ مسئلانی جیڑانی سرا گپ بجنا، مسئلانی سوال شکل سر دیما ایر پکنا، جواباں درگیجگ کوشش پکنا، ہمیں خاطر ما گڑا انچو بزاں اوجا میں دیان شتا۔ معذرت لوٹاں، اے خاطر سرحال۔ جی، جی۔ سرحال واجہ چیر کتا شما؟ سرحال میں بلوچ تاریخ، کہانی، قصہ، تخلیق، شاعری، افسانہ، ہمیں چیزانی سرا ہے۔ جی، تو شاعری اور تخلیق سرا ہستے نا؟ جی، جی۔ شما جستے ہستے چیزیں؟ جی، تو واجہ آواز صاف اش بے؟ بلے تو آواز صاف اش بے؟ بالکل واجہ، شما آواز پیدا کہ شما وتی جستا بگوشے۔ جی واجہ، چا چیزی بوتا، عہد شاعری بوتا، عہد قصہ بوتگاں، تو آ عہدی رنگا اگر بیان بوتگاں، تو آ تاریخ بارک جوڑ کو بوتگاں، آ ترا مختلف پٹ و ہنڈا ترا رساں۔ آ اکیڈمی بنتے ہیں، آ مختلف ادارہ ترا رساں۔ وہدے ہرچ کہ داستانی بوتا، آ مردماں کا داستان گوشتگاں، قصہ گوشتگاں، تو ہا رواج گپتگیں چیز بوتگاں، آ مرچی ہست انت و موجود آں۔ اگر یک مردمی لوٹی، اگر پٹ و ہنڈ کنتے، مختلف اکیڈمیاں بروتے، مختلف ادارہ، تو ہما قصہ کہ نویستگاں، ہما عہد داستان کہ ہستاں، ہما عہد جنگ کہ بوتگاں، تو آں تاریخ رقم کرتا، آ ترا مختلف تاک و مہتاکاں دست کپنتے۔ چہ چی باوجود ما کار تخلیق سرا، تخلیق کار مرچی باندا اگرچہ دنیا شتگاں، بلے آنی ہما تخلیق کرتگیں چیز ہما محقق ہستن تو موجود آں۔ آ زندگ بنت تو آ دنیا توکا ہستن تو آنی نامی اگر دنیا چہ رواں تو آنی تخلیق ہست ہیں۔ آ زندگیں مثال و درورے، آ ہچ قسمہ بے خیال کرنے نبی۔ ہمیں شاعری بھی، شاعری وتی تخلیق یعنی کہ پدر کنتے، شاعری رنگ و دروشم ءَ۔ اگر افسانہ نگاری بھی ہمیں ڈولا، رائٹر بھی ہمیں ڈولا، تو ہر چیزے کہ محققی بھی وقتے کہ آ وتی ندا سکین دنت تو چیزے دیما کاریتے، تو عالم آ، یعنی کہ مخلوق آرا یعنی کہ سرپد بیت و زانتے و پوہ بیتے و آ تاریخ رقم کرتے، رقم کنتے۔ تو ہمیں ڈولا منی گوشگ مطابق ہمیش انت کہ تخلیق کار کہ ہستاں، تو ہا اگر موجوداں، زندگاں تو ہستاں، یا کہ مرتگاں، ہا یعنی کہ بے مثال و بے دروراں، پرچا کہ آیاں وتی لبزانک را شریں وڑیا یک افسری آتا رسینتا واجہ۔ منتوار واجہ، بہ گپا شمئے کم گریں، منتوار شمئے۔ باز منتوار واجہ، شما کال کو مئے سارا سرا گپ جا۔ گپ ہما ہاں کہ ما تخلیق چیز ہستے، قصہ ہستے، کہانی ہستے، محفوظ کنگ بہ بی۔ محفوظ کس کنگا نہ۔ واجہ بھی گپ ہمیش اتاں۔ لیکن ادا سر منی یک عرضے شمارا چہ جستے۔ بلوچی ڈپارٹمنٹ ہستے، براہوئی ڈپارٹمنٹ ہستے، بلوچی اکیڈمی ہستے، براہوئی اکیڈمی ہست یکیں۔ گوستگے 4-5 سالے من گندگا ہوں بلوچستان یونیورسٹی ءِ زبان ءِ توکا اکا ایم فل پی ایچ ڈی بوگا ایں، اتھینٹک نہ ایں، لیکن گوگل پہ کن، اکا امریکہ اور برطانیہ یونیورسٹی پی ایچ ڈی کشگا نہ ایں، بلوچستان یونیورسٹی کشگا ایں، زبان ءِ توکا۔ تو اے چے تخلیق کنگا؟ M Phil, P H D, research problem, ایشانی تھیسس چے ہے سرا اے، کجا ہاں اے مٹیریل، اے ریسرچ، اے رائٹنگز؟ بنیادی ہبر ایش انت کہ تو اے بچار کہ بلوچستان ءَ تحقیق ءِ آغاز یا بندات کجا ٹائم ءَ بوت؟ 2014۔ آئی پیش ہرچی کہ بوتا، انڈیویجول بوتا۔ نوں تو بگو کہ یک یونیورسٹی 2014 ریسرچ بندات کن۔ اور دنیا ءِ توکا تو اے پنچو یونیورسٹی ہستے کہ ہزار سال بوتا و کونے بوتا۔ تو اے 2014 نوں پنچ شش سال بی۔ تو اے مطلب نوں تو کہ بندات ءَ، تو کہ ابتدا کرتا ہے، فی الحال تو اے کہ ریسرچ میتھاڈولوجی چینکا مردم زانی، اور ریسرچ میتھاڈولوجی ءَ بغیر کہ استے ایم فل پی ایچ ڈی بوت نہ کن۔ اولی گپ۔ دومی ایش انت کہ ایک شروع کہ کرتا، بندات کرتا، فلڈ گیٹ پچ کرتا۔ مطلب من کہ بنیادی گپ کناں یا ایجوکیشن یا ہر مردم رائٹ۔ صحیح۔ اور فری بھی، لیکن ایم فل، پی ایچ ڈی کہ استے رائٹ نہ ایں، مراعات ایں۔ صحیح۔ اور ہر مردم کرت نہ کن۔ فرض کہ یک مردم تخلیق کار ایں، مزن رائٹر ایں، اور آ کہ استے ناول نوشتہ کنگا ایں، افسانہ نوشتہ، لیکن آ ریسرچر بوت نہ کن ہر مردم۔ لیکن ادا المیہ اے بوتا کہ کجام ٹائما مشرف ءِ کہ حکومت اتکا اور عطا الرحمن صاحب ایچ ای سی ءِ کہ چیئرمین بوتا، تو آ دنیا ءِ مقابلہ شو کنگ ءِ خاطرا کہ جی ہمے کرام 10,000، 20,000 پی ایچ ڈی۔ صحیح۔ اے نہیں کہ کوالٹی چے است نہیں، اے ایشانی درد سر نہ بوتا۔ آ کہ اے پالیسی اتکا و فلڈ گیٹ کہ پچ کر بوگ بوتا، تو آ مردم کہ آ زندگی آئی کتابا گوں تعلق نہ بوتا، آ کہ استے وانگا تعلق نہ بوتا، نوشتہ نہ کرتا، نو عام اتکا۔ او تئی کرائٹیریا کہ کرائٹیریا سمپل ہے کہ جی این ٹی ایس پاس کن یا گیٹ پاس کن۔ لیکن فرض کہ تو گوشے کہ بھائی تو یک مضمون ادبی نوشتہ کن، کرت نہ کن، بعض جاگہ ریڈنگ کرت نہ کن۔ منی وتی ایکسپیرینس ہے۔ من ترا گوشاں کہ اگر لٹریچر ءِ کار کنے تو لٹریچر یک جدائیں ڈسپلن ہے۔ آ سائنس حساب ءَ ڈیل نہ بی، فزکس حساب ءَ ڈیل نہ بی۔ من دگہ شر منی ذہن ءَ گپ آئے گا کہ کجام ٹائم آل انڈیا ریڈیو انگریزانی زمانہ پچ کنگ بوتا و زیڈ اے بخاری آئی پائنیئر بوتا۔ آ زمانگ ءَ بچار کہ آ زمانگ ءَ بی اے بلائیں یک کوالیفکیشن بوتا۔ صحیح۔ تو یک مردم شو آئی کرا کہ من گریجویٹ ہاں۔ گریجویٹ تو آ ٹائم بچار کہ سئے پی ایچ ڈی انقدر بوتا، مردم کم بوتا، اسکول نوک بوتا۔ تو آ گوشی کہ شریں شما گریجویٹ، لیکن من اے جستے کناں کہ تو فیض ءَ وانتگے، ساحر ءَ وانتگے، مجاز، منٹو، بیدی، غلام عباس؟ گوشی نا۔ گڑا گوشی سوری، تو ہمے کارا کرت نہ کنے۔ تو ادا المیہ ایشیں کہ اے چیزاں نوں کرائٹیریا ما جوڑ نہ کناں۔ اما اے کوئسچن نہ کناں، اما این ٹی ایس ہر کس کس 80 نمبر گری آئے تعلق استے نہیں۔ آ پاس بی۔ لیکن آئی لٹریچر ءَ چی تعلق؟ لٹریچر ءَ چینکا سمجھی؟ چینکا آئی ریاضت بوتا؟ اور دومی، یک سالے تئی کورس بی، کورس رند کہ استے یک سال ترا تھیسس واسطہ رسی۔ اگر تئی پشت ءَ 40 سال، 30 سال ریاضت نئے، یک سال ءَ سوال پیدا نہ بی کس تھیسس نوشتہ کن۔ تو اینقدر بنیادی فلاز باز آں۔ اور آئی نیمگا نوں ایشان احساس بوتا کمیں کم کنگا ایں۔ لیکن اصل چیز ایشی کہ تو ریسرچر مزاجن تے بی۔ بلے سر، عرض ایشی، انچو کہ من وتی ہمے سوال شروع بھی جست کو کہ ادارہ اکیڈمی، یونیورسٹی وت ادارہ ہیں، بلوچی اکیڈمی، براہوئی اکیڈمی، بلوچی ڈپارٹمنٹ، براہوئی ڈپارٹمنٹ۔ اچھا، گپ کہ تخلیق ءِ گے، ادا تو ادارہ بھی ہستاں۔ چلو، نوں اتکگا ما 21می کرنے توکا۔ منٹو ءِ کجام یونیورسٹی ءَ چہ چک بنتا؟ ہاں، آ تو ایف اے ارسطو، فیل بوتا۔ سقراط، ایشانی تخلیق پورا دنیا ءِ سرا متاثر کنگ ءَ۔ اگر گپ ادارہ ءِ گے، سائنٹیفک اپروچ ءِ گے، انسٹرومنٹس آنی ءِ، تو آوانی کرا ہچ نہ بوتا۔ لیکن آ بچار، آ تخلیق کار بوتا۔ نوں محمد رفیع صاحب ءِ کہ آئی من سمجھی کہ ورلڈ ءِ توکا ہم آئی کیلیبر فنکار نے، دو جماعت پاس بوتا۔ جی۔ لیکن اے ریسرچ کہ استے، اے دگہ چیز ہے۔ ریسرچ کہ استے، اے تخلیق کار کرت نہ کن۔ ریسرچر واسطہ آ انچو مردمے بی کہ آ کتابانی بغیر کتاب دوستی و نبشت و ریکارڈ ایر کنگ، ریفرنس زورگ، اے کہ استے آ وڑ نے۔ اے بالکل یک جدا ڈسپلن ہے۔ ادا مطلب تئی 30 سال لگی، 40 سال لگی۔ و ادا اما کہ ریسرچ کنا، ظاہر ہے دو وڑے ریسرچ بنیادی قسمہ۔ یک تو تو انڈیویجول کنے، انچو کہ ول ڈیورانٹ کرتا یا دگہ مردم کرتا، یک تو ادارہ کنے، ادارہ تو ترا باؤنڈ کن، ٹائمنگ حوالہ، ٹاپک حوالہ، ایشی توکا باز مجبوری کایاں۔ تئی ایکسٹرنل ایرا چیک کن۔ لیکن آ مردم کہ انڈیویجول کار کنگا، اگر آ انقدر آئی کو زر رستے کہ آ وتی کارا کنتے، تو آئی کہ استے ریسرچ بالکل جدا بی وتی مزاجا۔ پرچے کہ آئرا تو پابندی نہ، لمیٹیشنز نہ، ٹائمنگ مسئلہ نہ، سپروائزر آئی نہ، یا وت ہر چیز سے کنگا۔ ادا ظاہر ہے اگر تو ریسرچ کنے، آ فنڈنگ ءَ بغیر بوت نہ کن۔ تو منا بگو کہ یک مردم انڈیویجول آئی شوق ہے کہ بھئی منا سند ضرورت نہ ہے، من ریسرچ کناں، ہسٹری ءَ کناں، بلوچ کوڈ آف کنڈکٹ ءَ کناں، روایتانی سرا کناں، فنڈنگ نہ تا کار کرت نہ کن۔ پرچے کہ ایشی واسطہ بلائے فنڈنگ ءِ ضرورت بی۔ ادا اگر ما چاراں سیلے گیریسن اتکا تو آئی پریفیس ءَ وانا کہ چنکا مردماں گوں ملاقات کرتا، کابل ءَ، نیویارک ءَ، کوئٹہ، اسلام آباد۔ تو اے وزٹ عام گپ نہ آ۔ یا احمد رشید نے کہ طالبان اتکا، آ وت گوشی کہ منی کہ ادارہ کہ بوتا اخبار یا کجام کسی کار کنگا ڈنا، اگہ من شتا سینٹرل ایشیا، خرچہ کرتا، ہوٹلنگ اور درا، اگہ منی کرا یک اسٹوری ہم نہ بوتا، نہ جستے نہ کرتا۔ تو آئی رندا کمال یک کتاب طالبان اتکا، یا اسٹیفن کوہن کہ استیں، ملٹری اسٹیبلشمنٹ پاکستان سرا 40 سال کار کو اور 2003 آئی اولی کتاب کہتے کہ یہ منی 40 سال محنت رند۔ تو آ گپ خبر بالکل جدا ہے، ادا کہ تو یک یونیورسٹی نیمگ کائے، ایشی دگہ بلائیں لمیٹیشنز ہستاں۔ ادا اے وڑا ما کرت نہ کن کہ ہمے کرا ادارہ نے۔ تو بلوچ چاگردے توکا، بلوچ راج توکا، منی خیال ایک کالر لین سرا ہے، گوشدارانی پدا گڑا کن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایکسپیرینس ہمیں بیگ ڈیوٹی کے، چلو ٹھیک ہے، ماحول بھی تک کم زیادہ کوئی بات نہیں ہے۔ جی واجہ۔ بلے اگر چشیں پروگرام جو ماشاءاللہ واجہ گوں بی نا، تو ما شمارا یک سجیشن دیا کہ ریکارڈڈ بہ بی۔ صحیح۔ چیا کہ کالر کمو ڈسٹرب بہ نا، سوری۔ میں پروڈیوسر گوش دارگ ءَ، مینجمنٹ ما کوشش کناں، شما ہمیش میسج کنوے بوتا۔ نہ، نہ، کوئی بات نہیں ہے۔ ایسی بڑی بڑی شہروں میں چھوٹی چھوٹی باتیں ہوتی رہتی ہیں۔ ہما ڈائلاگ ہے نا۔ ہاں، ہاں، شما سوال چیزے ہستے سرالے سرا؟ میں مہماناں چے۔ سوال بہرحال نیست ہے، بلے تخلیق حوالہ شما گپا ہے۔ جی۔ او، تو یہ یک ماضی ہے، باید حاضر ہم بی۔ چیا کہ ادا ہما زیادہ بلوچستان ہما دیہات سسٹم ہے نا، قبائلی سسٹم ہے۔ جی۔ دیہاتانی تہا زیادہ نظام جو ہستے، پنچایت وغیرہ اور ہما چی گوشنتی لوئی جرگہ، صحیح ہے نا؟ جی، جی۔ افغان نیمگا۔ ہاں، ہاں۔ او باید بس اے نی کمو کمو ختم بیانی۔ چیا کہ ایشی علاج ہمشی یکے، دگہ علاج نہیں، منا ببخشے۔ چلو۔ ایشی علاج یکے، اویئرنس اینڈ ایجوکیشن، یہ ڈیولپ ببا، یہ چیز خود بخود شانی لیول جستے کمو کمو ڈاؤن بیان بی اور ایجوکیشن کمو دیما کے، یا ذات پات چارگ نبی۔ قیامت روچا لا انساب بینکم، یعنی کوئی نسب مسب نہیں قیامت روچا۔ زانگ نبی کجام قبائل مردمی، یہ کجام، سوری۔ بہرحال، قبائلی سسٹم کدی کدی پروموٹ بھی کن اور کدی کدی شر ہم۔ بلے نی شمے ٹائم نی ہما اوور بہ گئے۔ جی۔ ما یک قیصر افغانی استی شی شاعری بگوشا۔ جی، جی۔ اور یک ساحر لودیانی۔ ٹھیک ہے؟ جی، جی، حکم بگوش، جی۔ اجازت ہے؟ جی، او، جلدی پکا شما ٹائم وتی زورگ ءَ نا، تو حکم پکا ما گوش دارگاں شمارا۔ Thank you, sir, for giving time. ٹھیک ہے واجہ، باز مہربانی کہ شما کال کو۔ جی۔ واجہ گوشگ ءَ کہ قبائلیت تخلیق دیما رکاوٹ ہے، بلوچ راج تعلیم دیما رکاوٹ ہے۔ یہ تو باز سمپل اسٹیٹمنٹ ہے اور ایک گوشگ باز آسان ہے۔ اگر ہما ایجوکیشن ءَ کائیں تو آ بلائیں وت یک ڈیبیٹ ہے کہ ہما اسکولنگ سسٹم نو وت ویسٹ کہ استے ایشا یک بارے ہم سمجھگا، ایشارا چینج کنگ ءِ حوالہ گپ بوگا ایں کہ اسکولنگ سسٹم تخلیق ءِ صلاحیت ءَ کل کاں، آئی کہ استے متبادل چے بی، انچو کہ پاولو فریرے مزن یک نام برازیلین ایجوکیشنسٹ، آ ہم اے اسکولنگ سسٹم ءَ رد کنگا ایں۔ تو ادا ہم اے سوچ شروع بوتا کہ اسکولنگ سسٹم ءَ ما دگہ شیپ ءَ کناں، پرچے کہ اے ایشی وجہ کہ استے بازی صلاحیت کہ استے چکانی ضائع بی۔ لیکن اما کجام ایجوکیشن گپ کنگ ءَ؟ کہ ہمارا ڈاکٹر ضرورت تھے، انجینئر روزگار خاطرہ۔ پرچے کہ ادا کہ استے وانگ مطلب مارکیٹ، مارکیٹ نہیں، روزگار۔ اور من ظاہر ہے ایشی مخالفت کرت نہ کن کہ روزگار، لیکن ایجوکیشن آئی چیز باز زیادہ، گوشی کہ باز چٹ زیادہ یک چیز ہے کہ تو لائف ءَ چون سرپند بئے، تو وتارا چون سرپند بئے، تو وتی اندر ءَ باطن ءَ چون سر بئے، تو آئی باطن ءِ توکا کہ یک جنگلے کہ اما چاراں، تو آئی توکا تراش خراش ءَ تہذیب کہ اما گوشاں، آئرا چون کارے، وتارا چون سمجھے، وت تخلیق ءَ چون سمجھے، وت ای اظہار ءَ چون کنے۔ لیکن بدقسمتی ایش ہے کہ اما صرف صرف روزگار اورینٹڈ ایجوکیشن کرتا۔ اگر تو صحیح معنی تئی تربیت بی، روزگار تو انچو ترا رسی، آ مسئلہ نہیں کہ نہ رسی۔ لیکن تو یک شر انسان بئے، تو شر سوسائٹی نمائندہ بئے، تئی کہ استے باطن ہم صاف بی اور تئی کریکٹر اور انسانیت نیمگا، انسانیت تو کو مہر محبت، اے چیزانی ودی کنگ ہم تو ایجوکیشن کارے۔ لیکن بدقسمتی دا ما صرف سبجیکٹ وانینا، اما فکری تربیت نہ کنا، اما چکے کہ استے دگہ معاملات کہ استے ارے کرج ہم نہ دیاں، اور ایک سوالے کہ شما گپ کو، اما تو سوال ہم پسند نہ کنا، ایون یونیورسٹی توکا سوال کنگ گران بی۔ اگہ چک سوال نہ کن، چون سکھی؟ تو اے انقدر سمپل سادہ نہ ہے کہ ایجوکیشن ہمارا چینج، ایجوکیشن ءَ گوں دگہ بازی چیزاں ضرورت ہے۔ آئی حوالہ ہم اما تننگی ڈسکشن منی خیال ہمے سوسائٹی ءَ پچ نہ بوتا۔ کجام ایجوکیشن؟ چے واسطہ ایجوکیشن؟ چپڑاسی، چوکیدار، مالی، کلرک، یا اش دیما ہم چیز ہستیں، یا بلوچی گنتی باز کم ہے کہ صرف ہمیدا سوچگ ءَ، برزا پرچے نہ سوچگ ءَ؟ تو ای حوالہ تو یک جدائیں ڈیبیٹ، انقدر سمپل نہ ہے کہ بجیا بس ایجوکیشن ترا چینج کن۔ بعض ملک ہستیں کہ آئی 99% ایجوکیشن ہے، لیکن آئی کنٹریبیوشن دنیا ٹیکنالوجی، دنیا ترقی، دنیا تخلیق تو چی؟ 99% ہے، سری لنکا 99% ہے، لیکن کنٹریبیوشن چی؟ آ سوسائٹی انسانیت ءَ چی دیگ ءَ؟ تو کو عام مردم کنٹریبیوٹ کنگ ءَ یا فرض کن یورپ ءِ ڈومینیشن ہے، لیکن آئی کنٹریبیوشن دنیا ءَ را زیبدار کنگ، دیما برگ اور ادا سر کنگ ءَ مزن ایشانی رول ہے۔ آ دگہ ڈیبیٹ ہے کہ یورپ چون امیر بوتا، نوآبادیات جوڑ کرتا، چے کرتا، وتی جاگہ۔ لیکن یک امریکی، انچو کہ ہما گپے کنا یا باز گوشی کہ جی باز کون یک ڈیبیٹ ہے کہ مغرب یا یورپ کہ استے زوال نیمگا رواگا ہے، آئی ہیجمنی ختم بی۔ تو یک کہ استے ریسرچر امریکن، من نام بیال کنگا ہوں، آ گوشی تا وہدے کہ استے امریکہ توکا ریسرچ استے، ریسرچ یورپ سیولائزیشن ءَ ہچ نہ بی۔ جی۔ کلیشز آف سیولائزیشن توکا استے، وائی نیشنز فیل توکا استے، ہنٹنگٹن تو مطلب اگر ریسرچ تئی زندہ ہے، ریسرچ مطلب تو سر شمئے گپاں چہ مئے مطلب بزوراں کہ تنوادی بلوچ راج توکا تخلیق نے، تخلیق کرنے ودی نہ بوتا۔ تخلیق بوگا کس ہستے تو کہیں اور کجام تخلیق؟ لیکن آ کیلیبر نے یا آ راج آ کہ استے کہ تئی کجام راج یارا ڈیپکٹ کن، آئی تصویر آ نئے تننگی۔ منی ذاتی رائے، باز اختلاف بوت کا مخلوق ظاہر ہے، نوشتہ کرتا، لیکن منی رائے کہ آ کیلیبر رائٹر نہ رستا ہمارا۔ اور آئی واسطہ ضروری ہے کہ تئی زبان ہم کہ استے ترقی یافتہ بی، یا مانو ہمیں سنگتے کو آرام بلوچ ہے، ہمیں ڈسکشن بوگا ہے کہ تننگی بلوچی براہوئی تو املا نے، اور غریب زبان ما آئرا گوشاں کہ آئی املا نے، اسٹینڈرڈائزیشن نے، سراوان نوشتہ کنا کہ جھالاوان رسم رائٹنگ توکا نوشتہ کنا، مکرانی لب لہجہ یا سلیمانی یا مشرقی، اے تننگی فیصلہ نہ بوتا۔ اور اصطلاحاتانی حوالہ منی وتی کوسچنز ہستے کہ تاکہ تئی زبان علمی نہ بی، اصطلاحات کجا چہ کایاں؟ تو بنیادی گپ ایش ایں کہ اما بالکل زیرو آ چے سٹارٹ کنگا اوں، ادب چے۔ دنیا باز دیما گوستا، باز دیما۔ اے کہ من ساختیات ءِ بر کنوں، اے ارلی 60s ءِ گپاں۔ اے مطلب ہندوستان اتکا سر بوتا 80 یا 90 ءَ۔ نوں آئی یونیورسٹی آنی توکا ڈیبیٹ بوگا ایں۔ اما تو اے ڈیبیٹ ہم تننگی نہ بوتا کہ کلاسک چے، کلاسیکل چے، یا رومانویت چے، جدیدیت چے، یا مختلف کہ استے رجحانات اتکا یا تحریک اتکا لٹریچر ءِ توکا، آئی حوالہ ڈسکشن شروع نہ بوتا، سوال ہی شروع نہ بوتا۔ گپ تو باز ایں، بلے وہد پاس ہمے دا ایسر بوتا۔ تو شرفدار چاروکاں، شما انچو چارگا ات، ما پروفیسر منظور بلوچ ءِ گوما تخلیق ءِ بارے ءَ، تحقیق ءِ بارے ءَ گپا ات، تعلیم ءِ بارے ءَ اور چاگرد ءِ توکا اخلاق، اخلاقیات ءِ بارے ءَ ما گپا اتاں کہ انسانی کرد ءِ آ ضروری ءِ تخلیق آئی ءَ چہ کئیت۔ ما کوشش کو کہ ہرچی مئے ذہن ءِ توکا یا شمئے کہ ہما سوالاں، ہما سوالاں سر ءِ دیم ءَ ایر بکناں اور آوانی جواباناں درگیجگ ءِ کوشش بکناں۔ بلے مئے وہد و پاس ہمے دا ایسر بوتا۔ تو ما شمارا چہ مہلت زوراں، ہر جاگہ کہ ہستے وتی خیال ءَ بدارے، اللہ ءِ میارے۔